وري دائي نه گوشت کاڌو، وري دائي. واهه واهه مالڪ، تون ته عيد ڪرائي ڇڏي، گوشت کان ٻيڻا ٽيڻا پئسا ڏئي ڇڏي. واهه واهه، او ڏسي نه وٺي۔ او نو، لڪائي ڪري آء ڪيا۔ اماڙي اما ماري ني پئسا ويا سو ڏي هاڻي گهر ڪيئن ڇڏيندا مون کي ري؟ اماڙي اهي 10,000 الائي ڪيئن اڌارا وٺي آيو بابا، هاڻي اهي به گم ٿي هاڻي۔ ڇا مان ساٿ ڇا ٿيو؟ هاڻي نه پڇ بس۔ اٿ ته مٿي اٿ۔ ڇا مان ساٿ ڇو روئيندو؟ هاڻي سودي کان 10,000 اڌارا وٺي آيو، ڀلا ڪڏهن نڪري ويا۔ ڇا چئين ٿو؟ مان ته سمجهان ئي نٿو ڪجهه۔ ڇڙو ڇڏ روئڻ کان، ڪي ٻڌاء مون کي چڱي طرح سلو ٿيو ڪي ٻڌاء ڇا مسئلو؟ حڪم ڪر، مان توسان گڏ آهيان۔ جيڪي ڳالهه آهي، اگر ڪنهن توکي هٿ لاٿو آهي نه ڳوٺارن مون ڪنهن به يا ٻي ڪا پريشاني آهي ته حڪم ڪر، مان ويٺو آهيان۔ ڇا مسئلو آهي ٻڌاء مان سان۔ زال حوالا گروي رکي ڪري هاڻي 10,000 اڌارا وٺي آيم سودي لاء، اهي به الائي ڪاڏي ڪري ويا۔ 10,000؟ يار اهي ته وڏا پئسا هيا۔ بس خير آ، هاڻي ڇا، بس خير آ۔ مان کان جيڪو ٿي سگهيو مڙئي تنهنجي مدد ڪيان ٿو، مان ٻيو ڇا ڪيان؟ ڀلا جيڪو ٿي سگهيو۔ 10 5,000 ته ڏي، اڌ راشن ته نڪري۔ ها واهه، ڀلو ماڻهو تون اونئن ئي لڳين ٿو۔ بس يار هاڻي ڇا ڪيون تو؟ الله وڌائيندي با۔ مان ڪنهن سان مدد ڪندو نه آهيان، بس تنهنجي مدد سان منهنجو گهر جو چلهو ٻردو۔ هل بس ٺيڪ آ، دعا ڪجانء۔ هيڏي ته هي قد بت ڏس، هي ڇا آهي؟ هي ڇا ڏنو ٿي؟ پيسا آهن، ڇا آهن؟ 5 رپيا آهن، ڇا آهن؟ پيسا آهن، باقي ڇا آهي؟ هن ۾ ڇا وٺندم؟ لولي پاپ۔ باپو ڇا آهي؟ لولي پاپ کائيندي ته صحيح نه، ڪجهه هاڻي سوچين ٿو ڪجهه به نه ٿو، روئي ٿو، شڪر ٿو ڪري۔ الله مون کي اهي 10,000 موٽائي ڏيندو۔ هي وٺ پنهنجا ڊگها لول کا وٺي گم ٿيو وت ڏاند۔ No, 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 no.